اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دعائے مستجاب ہر تکلیف، ہر درد، ہر قسم کی لاعلاج بیماری کا علاج ہے۔ اس دعا میں اللہ تبارک و تعالیٰ کی طرف سے شفا ہی شفا ہے۔ ہر انسان کے جسم میں 70,000 بلائیں ہوتی ہیں، جیسے شقیقہ کا درد، جسم کا درد، کان کا درد، سر درد، آنکھوں کا درد، دانتوں کا درد، سینے کا درد، کمر درد، گھٹنوں کا درد، ہڈیوں کا درد، مہروں کا درد، معدے کا درد اور اس طرح کے ہر قسم کے درد اور تکلیفوں یعنی فالج، ٹی بی، کینسر، یرکان، پتھری وغیرہ جیسی لاعلاج بیماریوں کا علاج اس دعا کے ایک ایک حرف میں ہے۔ صرف اس دعا کو روزانہ کم از کم 1 مرتبہ سن لیں، انشاءاللہ العزیز ہر قسم کا درد، ہر قسم کے زخم، ہر قسم کی تکلیف، ہر قسم کی بیماری اور دونوں جہان کی بلاؤں سے اللہ تبارک و تعالیٰ آپ کو محفوظ کر لے گا اور آپ کو شفائے کلی عطا فرما دے گا۔ اور اس دعا کی برکت اور طاقت سے نہ صرف آپ کو شفا نصیب ہوگی، بلکہ اگر آپ کے اوپر کوئی مشکل آ گئی ہے یا کوئی پریشانی ہے یا کوئی جنات یا آسیب کا مسئلہ ہے، شیطان کی شرارت ہے، دشمنوں کا خوف ہے، کاروبار ڈوب چکا ہے، رزق کا مسئلہ ہے، تو اللہ تبارک و تعالیٰ آپ کی تمام مشکلوں کو حل کر کے آپ کے لیے آسانیاں پیدا کر دے گا اور آپ کے رزق کو اتنا فراخ کر دے گا، اتنا فراخ کر دے گا کہ آپ حیران رہ جائیں گے۔ اس دعا میں کسی قسم کا شک نہ کیجیے، کیونکہ اس دعا کو شک کی نظر سے دیکھنا مطلب اللہ کے کلام پر شک کرنے جیسا ہے۔ روزانہ اس دعا کو بلند آواز میں لگا کر سنیں اور اس کا فیض حاصل کریں۔ آپ کو اس کے فائدے خود اپنی آنکھوں سے دیکھنے کو ملیں گے اور آپ کو اپنے جسم میں سکون ہی سکون اور راحت محسوس ہوگی انشاءاللہ عز و جل۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سبحانك أنت الله لا إله إلا أنت رب العرش العظيم۔ سبحانك أنت الله لا إله إلا أنت الرحمن الرحيم۔ سبحانك أنت الله لا إله إلا أنت الملك القدوس۔ سبحانك أنت الله لا إله إلا أنت العزيز الجبار۔ سبحانك أنت الله لا إله إلا أنت المصور الحكيم۔ سبحانك أنت الله لا إله إلا أنت السميع البصير۔ سبحانك أنت الله لا إله إلا أنت البصير الصادق۔ سبحانك أنت الله لا إله إلا أنت الحي القيوم۔ سبحانك أنت الله لا إله إلا أنت الجبار المتكبر۔ سبحانك أنت الله لا إله إلا أنت المبدع المعيد۔ سبحانك أنت الله لا إله إلا أنت اللطيف الخبير۔ سبحانك أنت الله لا إله إلا أنت الصمد المعبود۔ سبحانك أنت الله لا إله إلا أنت الواجد الماجد الرحمن الرحيم۔ سبحانك أنت الله لا إله إلا أنت رب العرش العظيم۔ سبحانك أنت الله لا إله إلا أنت الرحمن الرحيم۔
سبحانك أنت الله لا إله إلا أنت الملك القدوس سبحانك أنت الله لا إله إلا أنت العزيز الجبار سبحانك أنت الله لا إله إلا أنت المصور الحكيم سبحانك أنت الله لا إله إلا أنت السميع البصير سبحانك أنت الله لا إله إلا أنت البصير الصادق سبحانك أنت الله لا إله إلا أنت الحي القيوم سبحانك أنت الله لا إله إلا أنت الجبار المتكبر سبحانك أنت الله لا إله إلا أنت المبدئ المعيد سبحانك أنت الله لا إله إلا أنت اللطيف الخبير سبحانك أنت الله لا إله إلا أنت الصمد المعبود سبحانك أنت الله لا إله إلا أنت الواجد الماجد الرحمن الرحيم سبحانك أنت الله لا إله إلا أنت رب العرش العظيم سبحانك أنت الله لا إله إلا أنت الرحمن الرحيم سبحانك أنت الله لا إله إلا أنت الملك القدوس سبحانك أنت الله لا إله إلا أنت العزيز الجبار سبحانك أنت الله لا إله إلا أنت المصور الحكيم سبحانك أنت الله لا إله إلا أنت السميع البصير سبحانك أنت الله لا إله إلا أنت البصير الصادق سبحانك أنت الله لا إله إلا أنت الحي القيوم سبحانك أنت الله لا إله إلا أنت الجبار المتكبر سبحانك أنت الله لا إله إلا أنت المبدع المعيد سبحانك أنت الله لا إله إلا أنت اللطيف الخبير سبحانك أنت الله لا إله إلا أنت الصمد المعبود سبحانك أنت الله لا إله إلا أنت الواجد الماجد الرحمن الرحيم سبحانك أنت الله لا إله إلا أنت الواجد الماجد الرحمن الرحيم